از ندا عزیزپور تقریباً 8 سال شغل معماری دارم، مهندسی معماری، مخصوصاً معماری داخلی در جزئیات گله مهمه. جزئیات در چقدر درک اگر کاملی چه نبیدن از داشتن بیشتر معماری داخلی تا هنگ ناقصه، یعنی چه که سطحیه. اب تصمیمات چه که کوچکیه، هن شاید مهم نیه، بعد هن اهمیتی نداری. اما اب تصمیمات یا کوچک در واقع گلت کوی نتیجه تا تاثیر دانه. به صورت تقریباً محدود. دهلن اجازه دادن که دخالت بکرد، نظر رو بدهد، خواسته خوب بشید. اما پاشی به ایدی شور گمایه. فضا تجاری دا یک تشت بومه مهمتره، چون که تجاریه و بده بحث فروشی هیا. قطعاً فضا کت خوب فروشی دانه دی جذابیت که خاص هبید. کو فروشات تاثیر که زیاده هبید. اما پروژه که ده هم محدودیت فضا هیا، هم ده محدودیت بودجه هیا، قطعاً چالش که زیاده ده هیا. هیچ فرق نکردن تا جنبی آنت میری. دبیت تمام داشته کتت کوی ارائه بدهی انجام بدهی دوی همین بکوی پیاده گی. اما هنده طرح که نظارت دیده چنینه و فقط طرح ارائه دادن و مشتری داشتید بخو اجرا دیگر پروژه نه که تغییرات دینا پیش و مخصوصا تغییرات و تصمیم یهویی، چون هنده متریال هنده خوب از لحاظ زیبایی و فنی بون فوق العاده نه، ولی واقعا از لحاظ اقتصادی گپ بودجه پروژه ما در واقع ناخوده. فرومیه دا ابجیه کو بافت قدیمی نه، یعنی جی سنتی نه، بافت مرکزی شهری نه حسه که قدیمی دیدن مرو، چون که دزار در نسل مایه گذشته، در واقع نسل مایه پیش داد حسه که افتخار دادن من، یعنی از بخوب بینه افتخار دیگم و از هست دیگم کو دوروبری من تانشه من خانواده منجی دقیقا هم حس هبن، حس افتخار هبن، حس احترام هبن. بینرن آوار سلاو رز هون چوانن هون باشن هوی دارم هر جایی که اونه باشو سلامت بن ایرو که از خاتمه که خاتونه دی به بدم ناسین خاتونه گوتنه طراحی لسر کاغذه نهشتیه بلکه حتی قادا آخرین بک آنینه ج آخه بگر ج حسنه بگر حتی بتونه شوباندیه خاتون دلوان مهندس و معمار او طراح به لیسانس جاودری او بک آنینه خاتون ندا عزیزپور. بله خازم خاتون دلوان ایرو که به بدم مناسی گرمه دا حوری بن ام بچن سردان وی خاتونه بگن که ام بزانن چه کریه چه خاندیه و جیانا خویا روزانه چوان در باسته کردن کرم که معماری تنه چیکرنا بانو دیواران مینه معماری بریاردان لسر کالیته جیانه لسر اولهیه و حدانه لسر باشروجا باجاران جبر به هندی جوکوم بوا باز کرد ایرو که از حالا من گل خاتونه که معمار خاتون ندا عزیزپور گوتو بیجه بگم خاتون دلوان سلاو رس سلام سسترا تو چت که تو باشه؟ سپاست گم ممنون پوچت گم رزو سپاس بوده گلک سپاست گم ندایا عزیزپور تو معماری تو طراحی بله از هست کم بلی ابتشو که هم دزانن اره جدا ابتشو که هم لطا دزانن ده خوبو ما او بینره مبدا ناسی از ندا عزیزپور تقریبا 8 سال شغل معماری دارم، مهندسی معماری. هندی طبیعت ما کشکتی دارم، من علاقه به شوری هبیه، یعنی من تصور دیگر همیشه که افتشتو که از ذهن خدا فکر دیگم تصور دیگه اما قدرت هبید که از عبی بگم در واقع خلق کم عبی بگم چی کم بخاطر خب دلیل اصلی و معماری پیچ شولک پرچالشه سختی و هنه البته که هر شولک سختی خو هنه و یا معماری پیچ متفاوته علاقه به باعث کسات موی مسیر دا مسیر زندگی من در کل حالا به جز معماری هویت و کلن از اهل یادگیری بومه، اهل مقاومت بومه، اهل تلاش و چالش بومه و خب وقتی چالش به مسیر داشت بومه هات نپیش بالاخره زندگی مسیر هر کسی که آزمون و خطا هنه مثلا که از لبان چالش ها درباس بم اب درسا که لازمه از اویلی بگیرم و ادیته دا گیر نگم لبان چالش ها عبور گم بچم
و اول بو باعث که دی من به قولی برخوردار دا پاشی مدت ها علاقه از خاطر به مسیر دا و استارت دا و ادامه دادم. باشه گرای جوانه آره براستی گرای جوانه امشانازی بتدکن بله خواستم بزنم تو بکی معمار آره معماری کنگه چه وقته که ها نو جیانه ده و بو بشک جیانه ده ها بله معماری خب اوجورا که ما گویی من هست نگیم دو علاقه به هبو ولی بعد از اینکه من تصمیم گرفت رشته‌ام یا دانشگاه ایجی معماری بیدن پاشی که من دانشگاه خلاص کرد مگو چه بهتر که از سعیم او رشته که من دانشگاه خواندی از همه به شغل ادامه بدم یعنی نه اینکه بچم شاغل بم اما شغل جدید مسیر جدید و مشغول بم دقیقا بعد از دانشگاه او مسیر بو ماها تا پیش کو ادی از وارد معماری بو به قدمی کوشکه من شروع کرد و تا اینکه ایدی جی مختلف مگه شرکت مختلف همکاری کردن از تو دفتری مختلف تا اینکه ما تجربه زیادتر کسب کردم و ایدی در نهایت من به خود شرکت خوب کردم. راسته هر بیشی بوده رولا مالباته دوی هنده دا چه بود چه پشکرت نگله تکرن خوشبختانه یکی از دلیله که موفقیت من جار و جاری زیادتر بود همون اول بود یعنی خانواده‌مون واقعا پشتیبانی میکردن حمایت میکردن چه دایگام بید چه بابی من بیدن و بقیه اعضای خانواده ما اما خصوصا بابی من که از واقعا گلا مدیونی به من شکر هموجرا حمایت میکرد هموجرا پشتام راه استا و اول با خوب باعث که انگیزام زیادتر بود از جا و جای سعی کردم قدمه قاهمتر به مسیر داغرم و ادامه بدم. کسی که دیگه مالبات ده گوی خباتی بکردن یا نه چنین؟ نه اصلا من ندای دلال دخوازم بزنن دب خوب باز کرد در بود رو 8 ساله اره خباتت گم به سر معماریه سر طراحیه دوان 8 ساله نده از یعنی تقاض از زانم کو در ریه کی دجوار بیه پروژه اینجور بجور تا سرمان شولی کره قسطنگین گله جور بجور هاتنه پیشه تا بکی تباس کره کی مگی بو ما بحثاوام بگه بزنم چاوام بود تو چان درباس بوی لوان آستنگیا درسته هر مسیر که دا هر شغل که دا سختی خوهنه چالش خوهنه از جرای که وینا فرابون گو معماری تن طراحی نینه شاید نوع معماری بدن در ذهن خدا تصور که معماری یعنی طراحی و گلا راحت بده پیش شو اما وقت نینه معماری عیناً نشون دادن که در واقع طراحی و معماری یعنی مجموعه‌ای از تصمیم دوست در زمانی که دوست دارم چون که کوچکترین تصمیمک سر نتیجه شولات تاثیر دادند شاید دیگه خوبیجی اف تصمیمات چیزی کوچکیه هن شاید مهم نینه و دهند اهمیت ندهی اما اف تصمیمات یا کوچکه در واقع گلت گوی سر نتیجه تاثیر دادند جدای وانه دوینا فیاده بی که بخاطر شغل خوب بخاطر شخصیت خوب و مسیر گذشته دیدا دوینا فیاده بی معماری یعنی مدیریت زمان یعنی مدیریت بودجه چون که دوی وانه همیا تفکیک گی وانه همیا مدیریت بگی و یکی از لطشتی که از بخواستم اشاره بگم ارتباط که کارفرمایی ده ارتباط که تیم اجرایی چون که شغل که توی دیگه انواع اقسام انسان ها یعنی با شخصیت های متفاوت سر و کله لیدهی و خاطر آن دیده بیده ام نوع ارتباط خوب زانی و دست تسلط هبید و دبگاه تفکیک گی دست افهم دکم وکی مدست بگی گوتی معماری یعنی بریاردان براستی بریاردان بریاردان نجی گل گرینگه برمنده گو پیوندی های لگل جیان خلکی لسر اولهیه گو امنیت بیتن براستی تشکی گرینگه و هر بیشی بوده خاطر دلال پشتی بینده گو متناسی از نوگت خوازم که من که لسر پیشه یاده و لسر خبات با خوام دخوازم بزانم ندا عزیز پور وکی طراحه که اره والاهیه که دنده بشنده بوی والاهیه طراحیه که والاهیه دبی خانی بیتن دبی جهکی تجاری آن بازرگانی بیتن اره یکم تشتا قبوتا گرینگه چیه ده طراحیه ده هر طراحی که دا فرق نکردن موضوع طراحی آمد چه بیتن فضا آمد چه بیتن یکی از تشتی که با ما اهمیت های زیبایی جندیتی و قسمتیه و پاش قسمت و زیبایی اوجی که الان مهمه که هم توجه به نیاز کارفرمایی بگن یا کسی که هم باید پروژه که چیت کن
وقتی هم به فضای بوی چیت کن و یا طراحیت کن کنی چه نیازه کنن و هم تمام خواسته بی و نیازه به در نظر بگیرن. درسته. باشه او کارفرما که تو بحثی لید که اره حتی چه قاسی اونجا بریارت و اره استفاده لید کنده طراحی ده اصلا اجازه هی بریاری بداتن یا نه؟ قطعا اجازه هست چون با من مهمه که رضایت هبید او شولا که هم بوی چه طراحیت کن چه اجرات کن رضایت به هبید یعنی مرحله اولی دا هم نیازه به خواسته به در نظر دیگرن به صورت تقریبا محدود هم دهلن اجازه دادن که دخالت بکرد نظر رو بدد خواسته خوب بشید اما پاشی به ایدی شور گمایه چون جرا که نابید و دابیدن که در واقع مخاطب به جی طراحی بگیدن باشه ایرو کرد پروژه داره هر کسی که شولا خود امضاگی هی بله ندا عزیز پوره ده پروژه دویده امضا به چوان ناس بگن امضا من با من نظرام دا به جوری که وقتی نوع پروژه گیدین مثلا داده چی دو بر خود پروژه که از ترجیح دادم تمیزی و ظرافت و شول امضا بید نه اینکه مثلا هم بجان اول سبک که مشخصه که ندا عزیز پوری شول گیه نه بوم گلاتر در کنار وینه اول بوم مهمه که او ظرافت تمیزی او اهمیت ها که ما بو پروژه دایی او زحمت ها ما بو پروژه کشای اول بیت جاو یعنی دیار کرد باشه کسی که تخاصیتن بو خانی خود طراحی اکید کردن و دسپیت داده تو فکر که او طراحی کی باشه اگر بو خانی و اجرا بکی چه مشکلی که چه پرسکری که لجیانا و نه چهار سر بکرده خوشبختانه طراحی گله کمک دکت کو اجرای دو مشکل بگشت نه حداقله یعنی وقتی تو طراحی دیگه در واقع تو خروجی شل مشخص دیگه که به طراحی دا به فضای دا یه چه جوری بیدن و وقتی طبق طراحی بشته پیش پیشایگاه گلتش داد دیده گردن مثلا هزینه دوباره کاری هزینه زیاده مخصوصا تبشای که وانه دیگه و خاطر هنده هر پروژه که دا طراحی کمک آمد کرد که اب آزمون خطا بگشتن حداقل خاطون وکی دیام لبه برنامه داتنه باسه بدوی یا نکن اره اجی نپس بودم دوی والده براستی بله از وکی کسایی که ناوی جواکه دا جیانت کردن از دزانم که دوار طراحی دا طراحی خانی که لگر بزنه والاهی که تجاری آنج بازرگانی فرقه که هی دخوازم اینا جدوی دا ببیزم فرقا وانه چیه؟ فضا چه فضا اگه مسکونی بید چه فضا اگه تجاری بیدن هر دوگاه حساسیت که زیده هم نشید دادن یعنی هم زیبایی و هم نیازه و همون لحاظات هم در نظر دگن ولی خب فضا تجاری دا یک تشت بومه مهم داره چون که تجاریه و بده بحثا فروشی هیا قطعا فضا که خوب فروشی دادانه ده به جذابیت که خاص هبید که سه فروشات تاثیر که زیاده هبید و خاص رانده امسایتی که پروژه تجاری دا تلاش بکن که ماندگاری ها و طرحه به خاطر فروشی زیاده بیدن راسته ایده پرگالین اداری دا او رفشه چوانه عادی طراحی دا براستی گماسیت هی اره او گماسیه هری زیده و هری برشا بود دوام پرگالت اداری داده بینه چیه؟ اف جرا کو در بخوجی کو جناب تگود فضای اداری وقتی که نوع فضایی که اداری دیدن گلاتر بومرو چیزا که خشن بیروخت به نظر دیدن چون که هن اهمیت ندونه فضای اداری یعنی صرفا تلاشون اول که اول اداریه هندی هم بکن فضا زیده کن ادی هند خلاص اما خوشبختانه نکه اهمیت که زیادتر دیدنه یعنی مثلا توجه به جنبه زیبایی و قسمت روانشناسی ها دیگه چون بالاخره فضایی که اداری داد وقتی که زیاده در واسطه کی و دبی ویچره بید که بوده حوصله سربر نبید زیبایی ها بیدن قسمت روانشناسی طبقای رعایت که فضا اداری جذابیت کبیده راستش وقتی میروشن و پرگاله که اداری ده براستی میرود بینیدن گروه چنینه دقیقاً فضا اداری ده راه چنینه چون که اهمیت که نادنه دا اما خوشبختانه به مرور اب مشکل وانی حل بیتن همانطور که بو فضای دی اقدام به طراحی دیگن و هست کن چیزا که زنده تر بی شاد تر بیتن بو فضای اداری دی وانی اب دیخی نروالی کو ویجره بشته پیش همشه هیویدارن که بیتا چاره سر کنه الان چشتی جوان و بدو مملکت خدا دولات خدا ببینه بله بو ندا عزیز پوره دوان 8 سالانه دا که در راست کریه خبات گره پروژه هری زحمت چه بیه؟
هر پروژه مسیر که متفاوته، یعنی از شروع پروژه حتی خلاصی پروژه مسیر که متفاوته، سختی خود چالش خود هنه، اما او پروژه که ده هم محدودیت فضا هیا هم در محدودیت بودجه هیا قطعا چالش که زیادتر ده هیا، چون وقتی فضا محدوده ده هست که و ساید که به فضای محدود دا بهترین طرح ارائه بده و استفاده بهینه در فضا هبیدن. به خاطر آن چگاه در محدودیت فضا و زمان و بودجه هبیدن چالشات زیاد دیده بید. میدارین هجا برنامه ما هج بردوام هویدارم اونجی بردوام بن بو تماشا کردن ما خاتون دلوان بسیار یک میهی از خازم بزانم من نظام مهندسی که هی علی پرگالا مهندسی میهی بو خبات معماریه براستی نظام مهندسی ج کالیته آواهیه که پشگیریت کردن یا نه؟ بله البته نظام مهندسی چارچوب که استاندارد و بوما تعیین کردن، مخصوصا دبیتا باعث کو تعهد که قانونی نسبت به کیفیت و ایمنی شغلی هم حتما رعایت کرد. باشه وجدانا درست و راست علی چنکی دوی بیواجوی دا گرینگه؟ به نظر من نتونه معماری دا هر شغلی دا هر مسیری که دا دبی وجدان کاری هبیدن، چون وجدان کاری دبیتا باعث شغلات در جندیده بیشتر پیش تکمیل تر بیدن و همین مهمتر وجدانا در راحت تر بیدن. راسته بیا حتی نکات شغلی بر بهنده کو وجدانا تا اجازه نده آنجیگر پرنسیبن شغلات علی نخواریه دوز ندر کفتیه دا قبول نکره بیدن؟ البته بیا مثلا هم در پروژه ها و نسخات رو هزینه او میلگرده که محساب گینی کارفرما گوتیا نه تعداد میلگرد کمتر کن بین نخواره سخات رو هزینه اما خب من نگایا بین قبول کن همان اب قسمت که وجدان کاریج وارد ایده بیتن و اگه اصولا شولا من مثلا دوزنی نه و از نشه مسئولیت که قبول کن. هر بجیره فهم دکن وجدان کاری براستی وجدان که درست ده هر خبات اگه ده هر شوله که دکتر مرود کردن ده بیت داشتا سرکه بیتن براستی گلک سپاس داد کن. ممنون. خاتونا دلال خاتونا مهندس و معمار عزیزانم هر جنک ده هر ولات که ده هر جواک که ده براستی آسانگی کو پیشیا جنانه گلک زحمت ترن و زیده ترن ده هر خبات که کودکن لبرای اندیجی برنامه ما لسر جنا بیکتیتن ام چه کن برنامه خو ادخوازم بزانم دوه باجاره دا او جنبونه ده واری معماری دا هیزه دایده آنجی نه آسانگی بوده چه کرنه؟ هر دو بونه یعنی هم بومن چالش بیا هم بومن انگیزه بیا و گلاته بومن چالش بیا چون که بالاخره مجبور بی هنده توانایی خود اثبات که کتبه که خود اثبات که راسته یعنی تو بیشه بوجه نکی او هنده که بخوازی خوبه تا پجراندن بود جواکی زحمت داره و توه؟ بله چون بالاخره به هر نحوه که ده دیهار گرن ده گای خوب ده ناساندن اما اینکه ده بگای بمینی ماندگار بی و ده قبول کن زحمت داره ده او خبات اینکو حتی نکت تکرنه علی ده پروژه انتا ده امدشن پرسپکتیو جنانه ینتا ببینن یا نه؟ نظر شخصی هم اوه یکو تفکیک دیدگاهی چنینه ده چه جنبی چه میربی وقتی دوی مسیر داده چی و دتخوازی پروژه که شولک جندی تحویل بده هیچ فرق نکردن ده جنبی آن ده میربی ده بیده تمام او دشتا که دتگاهی ارائه بده انجام بده دوی همی بگوی پیاده گی راسته کچه که های دخوازی بیده بی باره ده خبات بگردن اره ده چه اختنه که های بوی کچی؟ مسیر که گله زحمت جنینه اما گله حسان جنینه به نظر من دبید اهل یادگیری بن پیگیر بن مطالعه کن دورا بچن و صبور بن علاقه جی هبن و همین مهمتر استمرار هبن راسته او به هنده که خبات خدا دوام ده هبیتن تا بخواست بدومینه براستی شکی گله گرین که او از هویدارم که چه ما همی اینه که خواستن و که تا واره تا خبات بکن دشولا تا خبات بکن سرکفتی بنده به بلات مدا دوه باجار مدا ام بچم بشه کدی گوتوبه جا خو گل ندا عزیز پوره بدونیم گل مدا هم
هویدارم برنامه حتاوی باشه لسر دل و عزیزم بویه. بله هر وقت مبوال گوته هکمون تازه برنامه آمده بینن ایدو که از حتما خدمت خاتونه که مهندس و معمار خاتون ندا عزیزپور گلمه دا حوری بن ام گوتو بجا خو دوام بدن گل وی خاتون هجا و دلوان خاتون هجا دخوازم بزانم تایبتمندی ها پلانکی باش بنیری ناده چیه؟ پلانک باش در مرحله اولی دبی تمام اب خواسته و نیازی که مشتری محلی اما همه تامین کردن و پلانام دبی صرفاً فقط طراحی نبید اینکه در حد طراحی ببینید یعنی اب طرحها که هم ارائه دادن مهمه هم داشته که بودن که قابل اجرا بید راسته وقتی قابل اجرا بید نظر آمد و پلانک جندیه چند فاصله هی اره چند جداتی هی دناور اف پلانا کو لسر کاغذه اره او اف پلانا کو هاتیه قاطع اجرا کرنه درسته در واقع همان ولی دیدن یعنی و گو تازه گوتی اف پلانا کو قابل اجرا بید اف نقشی کم ارائه دادن اف داشته که واقعی بیدن بر اساس استاندارد ضوابط جزئیات بشته پیش و کاملا قابل اجرا بید ازشون بیشم اف داشته که هم ارائه دادن و طراحی کنگه اجرای هیچ فرقی چنینه زورترین ناکوکی اره دکی جان قاطع داده لپش یعنی قاطع طراحی آنجی وقتی تنه اجرا کرنی طراحی داد چون مخصوصا جلسه طراحی به خاطر داشته هم دادن طراحی دا کلی نظر ده ندان حالا چه نظر شخص مبن چه نظر مشتری مبن طراحی دا آن همو حل دبن نتیجه مشخص بیدن و در نهایت پاشی طرح اولیه تغییرات که دادن طرح من نهایی بید مثلا نگه مشتری مبید نظری خود داید خواسته خود بیجی از خوازم بیجاره بیدن چه جاره بیدن ام نظری خود بیجن ام پیشنهاد خود بیجن به عنوان مهندس افتر به عنوان طراح افتر و بعد از اینکه طرح اولیه هبن تغییرات محبن آن همیا هم در واستگن هم دیگهش نه طرح نهاییه و طرح نهایی ما ایدی با خیال راحت اجرا بیدن دی باشه اگه هوتوه وقتی اون طراحی دایدی خلاص بیدن همه بزانه آخفتن هم بریارت ندانه اره بوچه وقتی کوشو لکتی تا اجرا کرنه اره زورترین فاصله دیگه گل ام نقشید کو بوده هاتیه چی کرنه دست بگیده وقتی هم پروژه مسئولیت و پروژه که قبول دگن اکثر پروژه ما طراحی اجرا و نظارته یعنی ام طراحی دگن طرح خو وقتی هم اجرا دگن نظارت بر اجراش مده بیدن و اول بیتا باعث که طرح اجرا یک فاصله ناگیرن اما هنده طرح که نظارت داده چنینه و ام فقط طرح ارائه دادن و مشتری داشتید به خود اجرا دگد او پروژه نه که تغییرات دینا پیش و مخصوصا تغییرات و تصمیم یهویی مثلا نشکد و تصمیم دیگه ایتن فلان تغییر اجرای دا ایجاد کرد اگر طراحی دا گوده با او تغییر سه طرح مددید کنه وقتی هم تغییر دنی چلی دیدن ولی خب اجرای دا نه اجرای دا تغییر را ایجاد دکد و اول باعث زمان و هزینه اجده بید سوانش تاثیر داند اول بسیاره که هبو ده پیشتر متخواست بپرسم که جیاوازی یا شولک آن پروژه که جاوداری آنچه نظارت لسروی هیا و شولک یا پروژه که جاوداری لسروی چنه چیه که تنها خودتونه خود گلک جوان تا بحثاوی هنده که نقشه که خراب علی هم دبیجنه چه نقشه که و هم نقشه خراب چه ضرره که چه خساره که دیگه این تا پروژه که نقشک و خراب بیتن دگاه گل ضرر رو بگیرین در پروژه و مشتریه چون که نقشه خراب مثلا ضوابطن استانداردن آنت دینا نوینن رعایت کردن و وقتی در پروژه اجرا دیگه مجبور بیهند از شغل تخریب ده هم وقتی در شغل تخریب دیگه خب همسا هزینه تاثیر دانید و همسا زمان تاثیر دانیدن به خاطر هنده تمام سیام اویا وقتی که من مسئولیت و طراحی و یا پلان اگه نقشه اگه محیا حتی امکانم بکن اوی کاملا نقشه که جندی ارائه بدن که دوباره کاری هون نپیش خاتون وقتی اون آواهیه که چیدگن اره چه خانی بی چه نظام دفتره که تجاری بازرگانی بیتن اره او بریاره که اون دادن بو هلبجارتنا متریالا زیدتر بریاره که تکنیکیه اره آنجی بریاره که آبوریه هر دو جنبه به من مهمن
که هم متریال که تکنیکی بیتن که فنی بیتن و همچی اقتصادی بیتن چون هنده متریال هنه خب از لحاظ زیبایی و فنی بون فوق العاده نه ولی واقعا از لحاظ اقتصادی گب بودجا پروژه ما در واقع ناخودن و خاطر هنده اجرا که هر یک مکملیه که ما امدبی هر دو در نظر بگیرن تو فکر دکی دبیتن کو او متریال ایدئال اره همیشه بهت استفاده کنه بو پروژه که بو نظام چکرن خانیه که یا نه متریال که ایدئال احتمال ها یک همو گوی چه نبیتن هندی مچه بیتن ام سایت کن بهترین متریال انتخاب کن استفاده کن ولی وقتی هند جار امکانه چه نبیتن بدلاوی ام متریال که هوشمندانه سایت کن حتما جایگزین کن راسته گورای به هنده کو در لیسانسا پیک آنین و چاودری جیه های اره ادهام بزانم آستانگی تا یا هری مزن ده پروژه که دا اره بو چاودری چه بیه زحمتی خو هبونه چالش خو هبونه اما از یک لوان بخواستم اشاره بگم هماهنگی ها نابندا تیما اجرایی دارد چون که وقتی هم پروژه که اجرا دکن تنه یک تیم نایدنا اجرایی دا در جارده بینید چند تیم اجرایی متفاوت دینا ناو پروژه دا یک دید قسمت که پروژه شلده گد یا دید دشتگدی نصب دکتن و خب دبیت سر که هماهنگی نابندا دا در نظر بگی حتما مخصوصا از لحاظ تایم کاری یعنی از زمان گفتین شلدگن تقریبا مازم ترین چالش اویه ندا دوی باشه دا از هنده بسیارا تبکم از حس کم تو پی وکی برسی وامن بدهی باشه یعنی تخوازم حسیتا یا راستین بزانم معماری بوده یعنی چه؟ معماری با من ترکیب هنر و مسئولیته پروژه که همیشه دبی را دا ببینید پروژه که رضایت کارفرما حتی پاشید چند سالاجی دیدو هبیدن متریالا که زورترین پیوندی تا دگلدایی هی شولاما و تو اکو تن صرفا متریالک نینه یعنی انواع اقسام متریال هم استفاده کن و خاطرانده از حقیقت نشیم تن اشاره به یک متریال بگم چون هر چیزی که مسئله کار هست خرابترین یعنی جی از چه میشم بریارا هری نباش ده طراحیه ده او طراحی اکو عجله‌ای بید یعنی ده تصمیم عجولانه دیدا بگی باشترین گاوا پروژه اکی او گاگو پروژه هیدی خلاص بیتن و در واقع پروژه خونوشی داد شکل دگیریتن و در کنار و در رضایت کارفرما بینی جمله اکی بجم هاو که اکی بجه بو کسا که کو خانی خودس بیتاتا و حسی که تبودا خانی که جوان طراحی بکن اما پیک و تشتاگه گیگ چیکن بوده گفت سالها یاد زندگی بگی ارومیه دا تو بخواسته بو مبه بجیه که دناوا ارومیه دا گوش عالی معماری تایبت بیتن و هسته که جوان بدتتا دیمه بکی داره ارومیه دا او جیه که بافت قدیمی نه یعنی جیه سنتی نه بافت مرکزی شهره او نه حسه که قدیمی دیدنم مرو چون که دزاری در نسل مایه گذشته در واقع نسل مایه پیج دا جیه که سنتی و قدیمی باشه مثلا گلک تایبت بی کیفت گلک بداده مثلا وکی رخ امامه که ددگاه کلی جیه که سنتی نه قدیمی نه دیدو پیدا که راسته در چه هسته که وقتی خلق علی جواق آمه وکی کچکی کرد دادبینه معماره کی کرد کو سرکفتیه دشولا خدا چه هسته که دادت او؟ حسه که افتخار دادم یعنی از بخوب وینه افتخار دیگم و از هست دیگم که دوروبری من تانشه من خانواده منجی دقیقا هم حسه هبن حس افتخار هبن حس احترام هبن راسته هر بجی بوده براستی از گلک های خوشم ایرو که از هات مایره ما میوانه ده شانازی بدت کم هوی دارم روز به روز بر پیش و چونه یا بچه و هم ده آسته که هری سری دا ببینم دناو معماری و بشاره دا سپاست کم گلم ممنون از گلب که خوش بوم بهات و افتخار دا اونهات نعیه و ما آخود نه که خوش که یک دو بود سلامت به ایشالله مالا دعوا فعلا خاطرت ده سپاست سرا بله بینرین هجا ایروگه مزانی و هم هینی به هنده بون که معماری تنه هنر نی نه
پیشنی نبرگه پابند بون به هنده به جهه گوامده دا دجین خبات دکن و گشت بن. پابندون براستی به او بریارین گلسر کاغذ نه گلک حسانه. ولی وقتی تیتا اجرا کنه براستی گرینگه. سپاسدار میوانا خویا دلوانن ایرو که جبو زلال بوناوه و جبو او تجربه که گلمه بار بکرن. و سپاسدار ومه که حتی ویدمه گلمه دا حوره بود. خاطرا و